52 ئۇيغۇر تەشكىلاتى بىرلەشمە چاقىرىق ئېلان قىلىپ، مۇسۇلمان دۆلەتلىرىنى شى جىنپىڭنىڭ سەئۇدى ئەرەبىستان زىيارىتىدە ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى ئەيىبلەشكە چاقىردى. 8-نويابىر كۈنى پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى باشچىلىقىدىكى 52 ئۇيغۇر تەشكىلات بىرلەشمە چاقىرىق ئېلان قىلىپ، مۇسۇلمان دۆلەت رەھبەرلىرىنى ۋە خەلقئارالىق تەشكىلاتلارنى شى جىنپىڭنىڭ سەئۇدى ئەرەبىستان زىيارىتى مەزگىلىدە خىتاي ھاكىمىيىتىنىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزۈۋاتقان ۋەھشىيلىكلىرىنى قاتتىق ئەيىبلەشكە ھەمدە داۋام قىلىۋاتقان ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىغا خاتىمە بېرىشكە چاقىردى. شۇنداقلا سەئۇدى ئەرەبىستاندا تۇتۇپ تۇرۇلۇۋاتقان تۆت نەپەر ئۇيغۇرنى خىتايغا قايتۇرۇشنىڭ خەلقئارا ئەھدىنامىلەرگە خىلاپلىق قىلغانلىق دەپ ئەسكەرتتى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەئىسى دولقۇن ئەيسا چاقىرىقتا، سەئۇدى ئەرەبىستاندا شى جىنپىڭ بىلەن كۆرۈشكەنلەر ئۆزلىرىنىڭ ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا قارىتا يۈرگۈزۈلۈۋاتقان ئىرقىي قىرغىنچىلىققا جاۋابكار ھاكىمىيەتنىڭ رەھبىرى بىلەن كۆرۈشۈۋاتقانلىقىنى بىلىشلىرى كېرەكلىكىنى، بولۇپمۇ مۇسۇلمان دۆلەتلىرىنىڭ رەھبەرلىرى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىغا قارىتا سۈكۈتلىرىنى جىددىي بۇزۇش لازىملىقىنى، ئىسلام قىممەت قاراشلىرىنى قوغداش ئۇلارنىڭ دىنىي مەجبۇرىيىتى ئىكەنلىكىنى بىلدۈرگەن. بىرلەشمە چاقىرىقتا خىتاي ھاكىمىيىتىنىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىسلام دىنى ۋە مەدەنىيىتىگە قارشى باستۇرۇش ھەرىكەتلىرى، دىنىي چەكلىمىلەر، مەسچىت-مەدرىسىلەرنى ۋەيران قىلىشى، دىنىي تەلىم-تەربىيەلەرنى مەنئى قىلىشى ۋە باشقا دىنىي زۇلۇملارنى بىرمۇ بىر ساناپ ئۆتكەن. مەزكۇر چاقىرىقنى ئېلان قىلىشتىكى مەقسەت ھەققىدە توختالغان دولقۇن ئەيسا ئالدى بىلەن شى جىنپىڭنىڭ سەئۇدى ئەرەبىستان زىيارىتىنىڭ ئۇيغۇرلار مەسىلىسى بىلەن زىچ ئالاقىدار ئىكەنلىكىنى تىلغا ئېلىپ، ئىسلامغا جەڭ ئېلان قىلغان، ئىسلام دىنىنىڭ دۈشمىنى بولغان خىتاي ھاكىمىيىتىنىڭ رەھبىرى شى جىنپىڭ بىلەن ئۆزلىرىنى ئىسلامنىڭ ھامىيسى چاغلاۋاتقان مۇسۇلمان دۆلەتلىرى رەھبەرلىرىنىڭ بىر ئۈستەلدە ئولتۇرۇشىنىڭ جىنايەت بولىدىغانلىقىنى تەكىتلىگەن. شى جىنپىڭ 3 كۈنلۈك سەئۇدى ئەرەبىستان زىيارىتى مەزگىلىدە بىر قانچە چوڭ يىغىنلارغا قاتنىشىدىكەن ۋە 30دىن ئارتۇق مۇسۇلمان دۆلەتلىرىنىڭ رەھبەرلىرى بىلەن ئۇچرىشىدىكەن. چاقىرىقتا بۇ مۇسۇلمان دۆلەتلىرىنىڭ BDTدا ئالدىنقى ئايلاردا ئۆتكۈزۈلگەن ئۇيغۇرلار مەسىلىسىنى كىشىلىك ھوقۇق كېڭىشىدە مۇزاكىرە قىلىشقا ئاۋاز بېرىش يىغىنىدا خىتاي تەرەپتە تۇرغانلىقى، بۇ دۆلەتلەرنىڭ رەھبەرلىرى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىغا داۋاملىق كۆز يۇمسا ۋە ئۇنىڭغا خاتىمە بېرىش يولىدا تىرىشچانلىق كۆرسەتمىسە، مۇسۇلمان ئۈممەتلىرىنىڭ ئورتاق ئىسلامىي قىممەت قارىشىغا خىيانەت قىلغانلىق بولىدىغانلىقى ئەسكەرتىلگەن ئىكەن. ئاق قەغەز ئىنقىلابى داۋاملىشىۋاتقان مەزگىلدە، بىر قىسىم بېيجىڭ ساقچىلىرى ئوتتۇرىغا چىقىپ سۆز قىلىپ، دۆلەتنىڭ ھۆكۈمەت ئەمەلدارلىرىنى خەلق بىلەن بىر سەپتە تۇرۇشقا چاقىرغان. يېقىندا بېيجىڭ ساقچىسى جاڭ جىگۇاڭ بارلىق ھۆكۈمەتتىن ئىش ھەققى ئالىدىغان ھەربىي، ساقچى، دۆلەت مەمۇرلىرى ۋە مۇقىملىقنى ساقلايدىغان خادىملارغا ئاشكارا ئوچۇق خەت يېزىپ، ئەركىنلىك ئۈچۈن كۈرەش قىلىشقا چاقىرغان. بۇ تىۋىتتېر سۇپىسىدا ئاق قەغەز تۇتقان خەلق ئاممىسىنىڭ ئۆزى ئۈچۈنلا ئەمەس، بەلكى مۇقىملىقنى ساقلايدىغانلار ئۈچۈنمۇ قىلغانلىقىنى، بەلكىم شۇ ساقچى ئاق كىيىملىك مۇقىملىقنى ساقلايدىغان كىشىلەرنىڭ قەلبىدىمۇ شۇنداق بىر ئاق قەغەز بارلىقىنى، باتۇرلۇق بىلەن ئورنىدىن تۇرۇپ، قەلبىگە يوشۇرغان ئاشۇ ئاق قەغەزنى قولدا كۆتۈرۈپ ئوتتۇرىغا چىقىشىنى، قوللىرىدىكى خەلققە تاقابىل تۇرىدىغان قالقانلارنى تاشلاپ، ئەركىنلىك سېپىگە قوشۇلۇشقا چاقىرىق قىلغان. شەرقىي تۈركىستاندا يولغا قويۇلغان خىتاي ۋىرۇس يۇقۇم قامىلى سەۋەبلىك، رايوندىكى خىتاي كۆچمەن ئاھالىلىرىدە ئۆز يۇرتلىرىغا كېتىش دولقۇنى كۆتۈرۈلگەنلىكى ئىجتىمائىي ئالاقە ۋاسىتىلىرىدە يېقىندىن بۇيان كۆپلەپ ئاشكارىلىنىپ دىققەت قوزغىغان. ئىجتىمائىي تاراتقۇلاردا ئاشكارىلانغان، ئەمما دەلىللەنمىگەن سىن كۆرۈنۈشلەردە شىكايەت قىلغان خىتايلار ئۆزلىرىنىڭ شەرقىي تۈركىستاندىن ئايرىلىشىغا رايوندىكى قاتتىق قامال تەدبىرلىرى سەۋەب بولۇۋاتقانلىقىنى بىلدۈرگەن ئىكەن. بۇ خىلدىكى سىن كۆرۈنۈشلەردە يەنە خىتايلارنىڭ ئاممىۋى قاتناش ۋاسىتىلىرى ۋە شەخسىي ئاپتوموبىللار بىلەن خىتاي ئۆلكىلىرىدىكى يۇرتلىرىغا كېتىۋاتقانلىقى، ھەتتا بەزى خىتايلارنىڭ قاتتىق سوغۇق ۋە يېغىۋاتقان قاردا يول-يوللاردىكى قامال ۋە توسقۇنلۇققا قارىماي يۈك تاقلىرىنى كۆتۈرۈپ، پىيادە كېتىۋاتقان مەنزىرىلەر ئەكس ئەتكەن. خىتاينىڭ ھۆكۈمەت تاراتقۇلىرىنىڭ يېقىنقى خەۋەرلىرىدىمۇ شەرقىي تۈركىستاندىكى بىر قىسىم خىتاي ئىشلەمچىلىرىنىڭ ئۆز يۇرتلىرىغا كەتكەنلىكى ئىسپاتلانماقتا. بىڭتۈەن گېزىتىنىڭ 6-دېكابىردىكى خەۋىرىدە ئاشكارىلىنىشىچە، ئۈرۈمچى سانجى ئەتراپىغا جايلاشقان بىڭتۈەن 12-دىۋىزىيەسىدىن خىتاي ۋىرۇس يۇقۇم قامىلى مەزگىلىدە 17 مىڭ خىتاي ئىشلەمچى خىتاي ئۆلكىلىرىدىكى يۇرتلىرىغا كەتكەن. خەۋەردە بىڭتۈەن 12-دىۋىزىيەسىدىنلا يۇقۇم قامىلى مەزگىلىدە 17 مىڭ نەپەر خىتاي ئىشلەمچىنىڭ يۇرتلىرىغا قايتىشىغا ياردەم بېرىلگەنلىكى قەيت قىلىنغان. 12-دىۋىزىيەنىڭ 1-ماي دېھقانچىلىق مەيدانى قاتارلىق ئورگانلىرىدىكى دائىرىلەر يۇرتلىرىغا كەتكەن ۋە كېتىۋاتقان خىتاي ئىشلەمچىلىرىنىڭ كۆڭلىنى ئېلىش خىزمىتىنى كۈچەيتكەن ئىكەن. ئۇلار 60تىن ئارتۇق پويىز ۋاگونى، 96 يولۇچىلار ئاپتوبۇسى ئاجرىتىش ئارقىلىق بۇ خىتاي ئىشلەمچىلەرنى يۇرتلىرىغا يەتكۈزۈپ قويۇش، كۆڭلىنى ئۇتۇش، ئىقتىسادىي نەپ بېرىشتەك ۋاسىتىلەرنى قوللىنىپ، ئۇلارنىڭ بىڭتۈەنگە يەنە قايتىپ كېلىشى ئۈچۈن خىزمەت ئىشلىمەكتە ئىكەن. ئامېرىكىدىكى خىتاي ۋەزىيىتى ئانالىزچىلىرىدىن چىكاگو ئۇنىۋېرسىتېتىنىڭ تەكلىپلىك پروفېسسورى، كىشىلىك ھوقۇق ئادۋوكاتى تېڭ بىياۋنىڭ قارىشىچە، بىڭتۈەن گېزىتىدە بېرىلگەن بۇ خەۋەر شەرقىي تۈركىستاندا يۈرگۈزۈلگەن قاتتىق قامال سىياسىتىگە بەرداشلىق بېرەلمىگەن خىتاي پۇقرالىرىنىڭ شەرقىي تۈركىستاندىن قېچىۋاتقانلىقىنىڭ خىتاي ھۆكۈمەت تاراتقۇلىرىدا رەسمىي ئىسپاتلىنىشى ھېسابلىنىدىغانلىقىنى، نۆۋەتتە رايوندىكى قامال سىياسىتى سەۋەبلىك خىتاي پۇقرالىرىدا نارازىلىقلار كۈچىيىۋاتقان بولسىمۇ، كوممۇنىست خىتاي ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستاندىكى باستۇرۇشنى يەنىلا داۋام قىلىدىغانلىقىنى بىلدۈرۈپ، خىتاي كوممۇنىست ھۆكۈمىتىنىڭ ئاتالمىش شىنجاڭدىكى قاتتىق باستۇرۇش ۋە ئۇيغۇرلارغا قاراتقان باستۇرۇش سىياسىتىنى يەنىلا داۋام قىلىدىغانلىقىنى، يىغىۋېلىش لاگېرلىرى، ئىرقىي قىرغىنچىلىق، ئۇيغۇرلارغا، مۇسۇلمانلارغا بولغان نازارەتنىڭ بوشىتىلمايدىغانلىقىنى، بىڭتۈەن دائىرىلىرىنىڭ ھەر خىل ئاماللار بىلەن خىتاي ئىشلەمچىلىرىنى شەرقىي تۈركىستانغا قايتۇرۇپ كېلىشكە، خىتاي ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستانغا خىتاي كۆچمەنلىرىنى يۆتكەش سىياسىتىنىڭ بۇندىن كېيىنمۇ يەنىلا داۋام قىلىدىغانلىقىنى تەكىتلىگەن. ياۋروپا ئىتتىپاقى ئىچكى ئىشلار مىنىستىرلىقى 9-دېكابىر بۈگۈن بريۇسسېلدا يىغىن ئېچىپ، خورۋاتىستان، بۇلغارىيە ۋە رومىنىيە قاتارلىق ئۈچ دۆلەتنىڭ ياۋروپا شېنگېن رايونىغا كىرىش مەسىلىسى توغرىسىدا بېلەت تاشلىغان. نەتىجىدە خورۋاتىستاننىڭ ئىلتىماسى 100% ئاۋاز بىلەن ئۆتۈپ، قالغان ئىككى دۆلەتنىڭ ئىلتىماسى ئاۋسترىيە ۋە گوللاندىيەنىڭ قارشى تۇرۇشى بىلەن تەستىقتىن ئۆتمىگەن. شېنگېن دۆلەتلەر رايونى ياۋروپا ئىتتىپاقىدىكى نورۋېگىيە، فرانسىيە، گېرمانىيە، فىنلاندىيە ۋە شۋېتسارىيە قاتارلىق 22 دۆلەتنى ئۆز ئىچىگە ئالغان بولۇپ، ئادەتتە بۇ دۆلەتلەر ئارىسىدا كىرىپ چىقىشتا چېگرا تەكشۈرۈش بىكار قىلىنغان. 1985-يىلى 14-ئىيۇن غەربىي گېرمانىيە، فرانسىيە، گوللاندىيە، بېلگىيە، ليۇكسېمبۇرگ قاتارلىق بەش دۆلەت ۋەكىللىرى ليۇكسېمبۇرگقا جايلاشقان شېنگېن كەنتىدە دۆلەتلەر ئوتتۇرىدىكى چېگرا تەكشۈرۈشلىرىنى بىكار قىلىش توغرىسىدا كېلىشىم ئىمزالىغان. ھەمدە بۇ كېلىشىم ئۆز نۆۋىتىدە ياۋروپا ئىتتىپاقى گەۋدىسىنىڭ قۇرۇلۇشى ئۈچۈن بېسىلغان تۇنجى قەدەم بولۇپ ھېسابلانغان ئىكەن.